مخني ولي منبوذ سر معني منبوذ سر معني انشر مخني ولي هيا هيا انشر مخني ولي انشر مخني ولي واللي ما يشعرني انشر مخني ولي منبوذ سر معني منبوذ سر معني انشر مخني ولي هيا انشر مخني ولي منبوذ سر معني منبوذ سر معني انشر مخني ولي هيا هيا انشر مخني ولي انشر مخني ولي واللي ما يشعر